بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصل اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. وبعد، فصل: شروط التيمم عشرة: أن يكون بتراب، وأن يكون التراب ظاهرا، وأن لا يكون مستعملا. تيمم حنكو سجرنا بوريسيا بوريسيا وحكو جرا وحنكو سمك عاوني مقاصد الظهارة. markii la dahara qaadanayo waxaa jira muraad iyo ulajeedo loo dahara qaato. waxaan ku soo sheegnay ninkii xasuusta afar shay baan ku sheegnay. afartii shay waxa uu ahaa qaybna waa soo qaadanay, qaybna waa u dhimantay. wuxuu ahaa alwuduu, waysadii, alghuslu, qubayskii, atayamum, booraysigii, izaalatu najaasa, najaasadii uu iska suuliyo. afartaa shay baa dahara looga muradaya mutlaqanba. maqaasid ad-dahara baa la yiraahdaa. marka waxaan ku jirnay booreysiga oo kamida qayb kamida ulajeedada dahaarada, waxaanu soo marnay oo soo sheegnay asbaabta keenta booreysiga ilaa saddex qodob baynu ku soo marnay: faqdu lmaai, almarad, alixtiyaaj ilayhi licadashi xayawaanin muxtaramin. intana waxaa lagu sheegayaa shuruudda booreysiga. shuruudu tayamumi, booreysiga shuruuddeeda casharatun waa toban: an yakuuna, waa inuu yahay booreysiga, bituraabin, ciid, ciid baa lagu booreysanayaa. wa an yakuuna turaabu, ciiduna waa inay tahay, daahiran, ciid daahir ah. wa an laa yakuuna, ciiddaasu waa inaysan ahayn, mustacmalan, mid la isticmaalay, fii rafil xadathi loo isticmaalay. wa an laa yukhaalidahu, ciidda waa inaysan dhihin, daqiiqun budo, budo waa inaysan dhihin daqiiq. waa cunada la shiido weyaan, sida galleyd oo kale oo la shiiday, waxay noqday daqiiq. soomaaliga hadda dadka qaar aad yiraa daqiiq soma haa nacam adigu saa rabta dheh waxaa la shiido wey iyo wanaxwuhu wixii la mid a. wa ana yaqsidahu, ciidda waa inuu u qasdaa. wa ana yamsaxa, waa inuu ciidda ku masaxaa. wajho wejigiisa, iyo wayadayhi labadiisa gacmood, bidarbatayni laba garaacid. wa an yuziila najaasata, najaasada waa inuu suuliyaa, awalan marka hore. wa an yajtahida, waa inuu ku ijtihaadaa, fil qiblati qibladii, qablahu qabla tayamumi, booreysiga ka hor. wa an yakuuna tayamumu, waa inuu yahay booreysiga, bacda dukhuuli lwaqti, waqtiga soo gelidii kadib. wa an yatayamama, waa inuu booreystaa, likulli fardin, waajib kasta waa inuu booreystaa. meeshaan waxaa lay gelayaa shuruudda booreysiga. waa arki doonaa qaarna daliilka ayaa xoojinayo, qaarna waxa weeyaan dacfi ayaa ku sugan. shuruuddan tayam xagga daliilka aan ka hadlayaa, laakiin xagga madhabka qawi waay badanaa. shuruuddani tayamumka waxaa shardiya an yakuuna bituraabin, ciid in lagu dahara qaato oo lagu booreysto. maxaa baxay haddaad tiraa ciid waxaan ahayn baan ku booreysanayaa, geed baan ku booreysanayaa, kursi baan ku booreysanayaa, gacanta saaraya, barbaaxaya, oo gacanta aan kasoo qaadaya ka dhiganaya ciid maya. laakiin culimada qaar aa qabo in wax kasta oo saaran adduunka in lagu booreysan karo, sida ay ku tageen maalikiyada calaa waji lardi, inuu ansaxayo. daliilka alla wuxuu yihi subxaana wa tacaala: fatayamamuu saciidan dayiban, ciid aa lagu booreysto. asaciidu huna aturab, bimacnaa turaaban daahiran baa laga wadaa. waa inay ahaataa ciiddaasi ciid daahir ah. maxaa baxay ciid nijaasa meel lagu kaadiyey, ciid lagu kaadiyey matalanba ayaan ku booreysanayaa, mi ansaxaysaa? waa maya ciid daahira la doonaya. shardiga saddexaad: wa an laa yakuuna mustacmalan, ciidda waa inaan la isticmaalin. isticmaalka maxaa laga wadaa? isticmaalka waxaa laga wadaa matalanba ciid qof ka horreeya oo ku booreystay adnaha ku booreysan, macnaha intaa waa fahnaso haa lagama wado ciid macnaha ciid xoogaa weel ma taqaanaa inta lagu tirtira maahan, waa fahnaso maahan. ciidna loo isticmaalay fii rafi xadathin ama fii tadhiiri fardin, fii rafi xadathin matalanba qofkii qof ay yimid meel, ciid yaroo soo qaatay, weeloo ku shubtay, weelkii ku booreystay meeloo ku soo marka wejiga ku masaxay, meeluu ku celiyey, adnaa intii uu sameeyey inaad ka qaadato oo aad sii isticmaasho maya. sababta waxaa loo isticmaalay yaa waajib ayaa loo isticmaalay somaan. waxaa la mid a maul mustacmal xagga madhabka. maul mustacmal waa maxay? waa soo ishaarin laakiin ma aana sharxin.
biyo baad ku weysa qaadatay fi awali marra marka u horeysa waajibka wajiga dhaqday alayhi salaam wajiga dhaqday biyaad ku weel baa ku horeysa ku shubatay meel baa dhigatay hadhow baa hadana intii aad soo intii aad ku shubtay wajiga ku dhaqday baa hadana gacanta ku dhaqday taas oo kale ma ansixiso sadda maxaa u isticmaashay waajib maano مستعمل كنا فاتن بربا أما عيدها أما لقوا بورس شيء مستعمله أما بيا لا استعمالي اللي جمع وضو بيا متلما كفر دودي متقان نويل أركض دون إن شاء الله كنت تبغينا كشر حين هذا ولا هيدا حاجة دليل كلاكين وإس كان صحيح صح عيد متقان الله استعمالي أن حاجة حاجة دليل كتاب كيسون ضم كيل هذا وإس كان صحيح أفنى زمان كان وحويا شايف عيدها غبتو من عيد الدليل وان صحيح لقينا فانتان بربا وعلا يكون مستعملا عيد لا استعمال واجب او لقو بوريستي عدنا لقو بوريستي بكله وفان نسوم انتس هي وعلا يخالده دقيق ونحوه عيد بل اسكو غاي عيد لقو داري متقانا حوغان نور يدا اما السعفران يا اما عرنادي لشيدي بضو وعلا يسوم قلي بالشيدي سرين بالشيدي بالو قصي هذا مجي معناه مجي عيد نمذا ويكبح سبحان لا رما يعيد مكت حلا عيد يو بضل سكتر بالله سبحان ما كان مجي عيد نمذا ويكبح يسا ما كان شيء وين عيد لي عيد رافعنا سبحان إلى صعب وأي يقصد هو شرط ذكر وين وقصد عيد وين وقصد وران كبد وشجية حق قصدك فتيمموا سعيدا طيبا بمعنى أقصد ويمكت وأنا عيد أقصد أعداء هذه كورن دويل أنت عيد سوقات دويل بقى عيد سوقات وجهي كاكد ربح مركز بكل قوات نب كما صحت ما نصحي نصحي معنى وأنا عيد أعداء مكت قفانا صمان وأنا يقصد ومعنى سبالي وضع صوت قصد كي دمايا مشك بحي نيدي قفانا صمان قصد كي مشك بحي فتيام مموي وأنا يمسح سام قريو وأن يمسح بيقريه وأن يمسح في الانت وأن يمسح وعزوه نعم وأن يمسح وجهه ويديه بضربتين وجهه يلبض قعمض وإنه يكون مسح ضربه معناه وحلقة وده ضربة للوجه وضربة لليدين معناه قعنت عيدة كله فنيسة وجهه يكون مسح عيسى حتى أنه كله فنيسة لبض قعمض يكون مسح عيسى وحاجة مذهبك أما حاجة دليلك سيدي قوي قاه وضربة واحدة أفعنا سمان حاجة دليلك نعم وأكون فنيسا كدي با وجهكو مسيحي هادنا لابدا قاع موضوع أركدونا كفين كميو كألوقة بصنا يا مسي ديبان كأركدونا إن شاء الله نعم مكديبان كشرح دونا لباس مسألو وطنو كسو لابد دونا هدو إلى هيدا إن معنا هل ضربة لو كافتو مايو الشافعية ده رجع واحد دورتي ابن المنذر من أمة الشافعية وهو دورتي إن هل ضرب يكون في لنته هل مربس شافعية كجاء نعم جمهور تناسس بقبالنا جمهور العلم تناسس بكتين وعكلو شردي ويوزي نجاسة أولا نجاسة بقى ماشى كاكتها الله جلك ماشى مركو إن أنت زولي سو يا هذا بير هيش تحقق بيا سيد نقضه يا باكدي بوريسانيسا أفهم نسمان يا ذو النجاسة دي له يا بوريسي جينا كدي ما استعمال يزيد إقصد قيلا في كجرة شافعي الحيوة وقار إليين وأنصح يا إذو نجاس كوكتا لداس كبوريسات وأنصح يا شافعي قار كمي دقاب وسيدا ابن حجر الهيتم يوكلي شارع مناج وعكلو شردي وأن يجتهد في القبلة قبله قبل التيمم وعكلو ليه مصنفك قول كان أسنق لها فكجر شافعي ذا وحويان وحالة دوني يا مركو هوري قبلة كاوري رسن مركا بوري سنيسي قبلة ميشي كاجر تم آذن قرنين محالة دوني يا مرك مركو هوري اجتهاد قبلة ميشي تهي اغو مركا اغاتا كدب يا وين اجتهد وين اكون اجتهادا في القبلة قبلة دي قبله نعم مركي آد انت هذا بوريسان كور
baaqi bladii hubsanaysa marka hubsato ku ijtihaad Allah ilaa meeshan bay ka jirtaa markaas baa booreysanaysa waa fana zaman sadaw xiliyeen shaafiiciyada booreysigu waa daruuro salaadan baa lagu baneysanaya weesado kala ma aan arki doona insha Allah salaadan baa ku baneysanaysa marka maadaama sheegan daruuro u yahay ya wax kala soo kala lagil salaadii marka dukanayso ya marka sabab booreysanaysa marka qibladii aad aqoonba ilaa hadii aad booreysato qibladii waxa laga yaaba hal saac ina ku wareerto aku jirtaas intii meeka jirtaa intii meeka jirtaa waa fana sawan ha marka wuxuu leeyahay isar booreysiga ee salaada naam laakiin raajih haqa madhabka haqa madhabka waxa weeyaan booreysiga waa sax yahay xitaa ee qabl ijtihaad naam حق مذهب كحتى شافعي قال ربنا اقول كسر جحي مركا قول كان ويجتهد في القبله قبله خلاف في داخل المذهب وقال خلاف كجرا ويزير نجاسه اول لبدا مساله ويمدي كوريس ميدانبا مذهب خلاف كجرا وافنا سوا نعم وعا شرطي وكليه دخول الوقت شرطي كان وي حدنا وا انه بوريستا مركي وقتي او سو غلا كدب قول كان شافعي اكتو راجعك هو ما حي booreysi ma ansixi karo salaadii duhur ayadu aan la gaarin shan saac baan ii leban oo maanta ah baan booreysanaya ya saan duhur ugu sugo laga yelima xagga madhabka waa faana sawan ha kana mu'tabadka xagga madhabka kana ra fihi dhafu marka salaada duhur ay soo gasho baad booreysigi baad galiisa sababtoo waxa weeyaan inta ka horeysa biyaad siiraadi magto inta ka horeysa biyaad siiraadi ya naam haddaan ku socono marka inuu yahay booreysiga oo san weeshada lamid ahayn way laakiin sida raajixa anna tayammuma kala wuduu tayammuka waa booreysiga waa xagga digiilka tayammuka waa biyo lamid yahay oo markaas macnaheedu waa maxay waa sii booreysanaysa afana zaman haddaba hadda biyo hesho oo waqtiga aan la gaarin ya waa iska dhaafi biyaad ku wiis qadanaysa waa afana zaman waa kala shardiye waa kana wa an yatayamama li kulli fard wa inu u booreysta salaad kasta midan doos waxa taamugta saxaabada qaar kamid ayaa laga soo wariyay kama awradahu albayhaqi fi sunan al-kubra ri haga dalilka wuxuu leeyahay macna ahaan salaad kasta in loo booreysto way oo qaadadu waa maxay booreysiga weesado kala ma ahan ina faantan barbaad tahlilka macna madhabka booreysiga weesado kala ma ahan waa maxay salaadaan taagan un baan ku baneysanayna haddana markaan gaarno casirka haddana waa booreysanayna midaan aan ku baneysanayna waa wax macnaha aan ka horgeynayna bi salaadan maadaama biyo aan weynay ya ilaa hadduu biyo hadday oon lahayeen ciid ma adilin waa mee sooman biyahan aan weynay daruuraan waxaan baartayen daruuro ayaa nuga xambaartay ilaa asalka lama ogola mutasoo biyo ku yaala inaa ciid isticmaasho maano aduu caafimaad qabo macnaha marad uusan jirin فقد الماء صمين مركز ضروره سلاتنا بانكو بانيسينا عسري بالغاريا حدنا وابوريسانيسا حدنا واساليس البول اوك العمل نعم لكي حاجة دليلك انه كالوضو وويس اوك الباندري وفانا صمان بركي معنى ذي حويان اسكب بوري الصبحي حدنا ايسان كاجبين وحيابيه ويسيدي برونو انبا كاجبكرو وفانا صمان حاجة دليلك واي لكن أقول ماذا بك سهل كست والله ويسقطها معنا والله بوريستا عرق ما صومرنا يا مرك شروط تيمم عشرة أن يكون بتراب عيد وإن هذا بوريسك وأن يكون تراب ظاهرا عيد وإن تامي ظاهرة وأن لا يكون مستعملا عيد وإن سهين مثل استعمالي استعمالك وأن دير مثل كبوريستي أجل لك وضعه كبوريسموي هذا هو إذن وين دينا سكجر هذا يريد ما يريد بل والله يخالده دقيق عيد وإن يسن ليهن بغو أنا اللي شيدي معنا قلنا يدي يقول اللي شيدي إيو نحوه حلم إذا أن بضغ وأن يقصده عيد وإن أقصده وأن يمسح وجهه وإن مسح إيو يديه لبدي سقع عمود بضربتين لبقى راعتان وإن يزيل النجاسة نجاسة وإن وزولية أولا كنوري شرطي انقلاف باكجرو شرفي إلى حدث ويجتهد في القبلة حتى ويسد حتى وكجرا ويسد علم قارقة ومرك انتو سن بيها مركو او استعماليو اعداد او استعماليو اما قبيسك جنبك وقبيسك جنبك وعينو حبينتي مكو ركزوليا نجاسة
مرقى خلاف باكجي لكن مثلا ويجتهد في القبلة قبلة وين يكون اجتهاد قبل وقبلة تيممي كان علماء قار بقما شافعي إن شرط إيسانين والله شرطي أكلية دخول الوقت وانا كان وان يكون تيمم بوريسي وين يهي بعد دخول الوقت وقت يسوق لي دي كدي وان يتيمم وين بوريستا لكل فرد واجب كستا فصل أركانتي وحلقو شغي يا بوريسي أركان بالدونية وحنا هو شردي وحنا هو رغني وحنا هو شردي وحنا هو رغني وارك دون ناس ان شردي وحال الى ما يلزم من عدمه العدم ويلزم من وجوده الموجود شردي وحال الى هدي شيء قال لو وايو شيء او خيرنا ولا وينيا شروط اسمر المحكم هاي وحكم هاي سومان عيد لو بورست هدا كو بورست عيد كورن هدا اسكدافتو اد جيت كانت كو دفوت أن صلاة مية سعيزة وما هي معنى فان هدي لك عيد أكو بورستو صلاة أكو تكتب عن صحيح مانو مركب ما يلزم من عدمه العدم هدي اللي هو يشردقة كو كحرة مشروط كينا والوينية هدي اللي هي الشيء يشردقة هنا كو كحرة والهليوي معنى ذي معنى رقني فرض إيه واجب إيه رقني نواسكم معلق وضاد ما يلزم من عدمه العدم ولا يلزم من وجود الوجود بليلا شيء كحير رأي وهدي أسرع لو واجب كشيء واجب كأمرقنا شيء كحير رأي والويني يا لكن هدي أسرع له لو شيء كحير رأي إن له لو شرط إيمان هذا الظهار أو كلا ظهار هذا ظهار هذا وحويان إن واجب نعم فاتح هذا كلا فاتح هذا وماه فاتح هذا واجب هدي فاتح له لو صلاة دي والهيلية هدي اللي وينه صلاة دي والبركة عليها ما يلزم من عدم العدم ويلزم ما يحاسكو معرون يشرد يرون يعني إن ده في معنا شرد يروح ويا وعكسي شرد يروح وياي ما يلزم من عدم العدم ولا يلزم وجود الوجود وي نعم هذا دي الظهارة ظهارة أكله أما ظهارة أكله ويسده ويسوي حشد أوتها سما صلاة هدي ويسل هلو صلاة دينا والهلية لكن مركزتو أو ويسقبتو صادنا هو واجبيسو وما يصبح هدا ما أنتي أفر ساعة ما لم أو ويسقبتو صلاة دور ما صادنا لقوله مركو أو ويسقبه كرتا موت أو ويسقبه كرتا نعم ويتل هلو ظهارا لهلو صلاة دي إلا شرط ما معنا كشرط واي شرط معنى زواي لكن رونو ما هي رقوني هدي الشيء اللي هو حري هدي اللي هلو والهلية هدي اللي وينه ولا وين يوم معنيد هدي اللي وياه فاتح هذا صادي أكو آخر ويسو صلاة دي مية الهلية إبروي هدي فاتح له لنا صلاة دي والهلية وفعلنا زما حسوا معنا فروض المركع فرض يا واجب يا شرطي فرض يا واجب يرون واسك معنا إلا مكن اللي قاري حج كموي حج كواجب كنا واجوني رونا نجوني واي الله تعرف بكلين وارك دونا إن شاء الله فروض تيممي بوريسي واجبات كي خمسة واشن كنورة ومحي الأولو كنورة نقلو ترابي إيدي إلا صور الرواي نقلو تراب الثاني كاللواد النية والنيو الثالث كسدحاد مسح الوجه وجه مسيحي ديوي الرابع كان أفرادنا مسح اليدين لبدا قعمض مسيحي ديوي إلى المرفقين لبدا حصل يقارو الغامس كشراد الترتيب وترتيبين وي بين المسحتين لبدا مسح إلا كلا ترتيبيو كان رواه مع نقل تراب بصوم مرة صوم مع صوشر عني كان نواه رون انت ونوكين وعنو كسوم مرة قصد كي وواه محي ان نقل تراب عيد إلا صورره عيد إلا صورره ايا شرد يا دي اللي صورره روك اللي صور قاضو اما ميل با صارتي وكسو قاضي لكي ورنا دي عيد دي اذا صورين مثلًا بنو عاسك الحوجة راسي بدنو نراسي بدن بعيدو ميلان سحر الحوجة دور كان عيدا سحدو سو ما لو كده كرتا مفتوح لكن ميلان الحوجة مر ميل بس حتى عيد مش كذا تالي بوريس إنه أبوه عطي عيد مش كذا تالي كورتا كم سحتو جيجا أبو بوريس أترى تانسي حماس سبته محل الدنيا نغلي إلا صور العيد وفانا سوان روك إلا صور عامل إلا سوقار ولو كان من عضو إلى عضو نعم
وعقلوا شرط النية النية إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى وإنه النية استاينو بوريسنا يمارو نعم وعقلوا شرط مسح الوجه وجه إلا مسحه وعقلوا شرط عنده وأركانتي أركانتي وينعم وعقلوا رقني مسح اليدين اللي مرفقين إن مسح إلى أنت وسجار وحويا وحق مذهب كواي إن مسح لجارسين إلى لبض حصل أما من حيث الدليل كما ضبط في حديث عمار وكفينك حق دليلك لبض كف بعض مسحيا وهذا الذي وهذا القول هو الذي قواه النووي من حيث الدليل الإمام النووي أقر من أشكال صبو حوجنيا ورجح يوبتي يودور ترحيب الله تعالى وفانا صمه مركب على مسحيا وجهك يلا بدا كيف مركب بوريس نيس أكون فنيسا وأنا محاندري وحان راجحين وياي هالمر أكون فنيسا وجهك ساء مسحي ساء لبدا كيف باساء مسحي نعم وفانا صمه وعكاو رقنية الخامس الترتيب بين المسحتين لبدا مسحي وإلا ترتيب وإلا كلا ترتيبيا هو معي مركب وجهك مسحي هي قعمها أد مسحي سواء أنا بلاو وجهك بلاو دولي أفر زمان كدي ما قعمها مسح ذا لكن حق الدليلك ليس بشرط أركانك مجرو صارت وعى صاروري في بعض ألفاظ عمار حديثك عمار وحكوا صاروري النبي صلى الله عليه وسلم أو كل هرمري والنبي مسحي مركب ورا قعمها كفينك كدي ما النبي وجهك مسحي أفر زمان حق الدليلك يا إن ليس بشرطين ولا رقمين ترتيبته وفانا سوا حاجة دي لك إن شاء الله كم ذهب كوام حي ترتيب اللي يقول بالله وجهه اللي يقول حجه قعمه نص ذلك ابن حجر رحمه الله فتح الباري بعد فعله وسمينها أنت أمرك هو أركانته أركان هذا عن صبرنا شروطه أيه أركانته مرك كل منه فصل مبدلات التيمم بوريسيا وحيابها برين هيا ثلاثة وسدح ما أبدر الوضوء ويسوح بريو والردة دين كبح نعوذ بالله من ذلك إيو ما أبدر ويوحي بريو الوضوء ويسو إيو والردة إيو وتوهم الماء بيا اسمه تسينتد إنت يمم هذا أبورستي لفقد الماء بيو ويتديد سدح شباب بريو بكليه وحي ويسا بريو أضوب بوريسي قواها دي وحكاية مادين مثلا با ما قرج من السبا صبرا صبا نواقض الوضوء نعم إيا الدين اللي قبح اللي معنى أنه إلا قبح ومعنى دين إسلام كاه سببتو أعماش أيو قال لماذا أعماش يبرو نيسا سيدا قرآن كو عادي سيدا سوكال إلي اسمو تسيي بيو مثلا با وحا يستري الله يليه دان كان صوص عدو بيو سيدا منتقان دان معناها دي المركز اللي جوجي بادية هرتجى بيو كنا مكت يا هرقة بلشية قصر على بارتي برسيجونية مركز نعم مركز قار مركز وعايز تري عادي جو الصلاة دي مركز قليل ربط وقعد بوريستي بعايز تري الله يلهي جوريك أمو كوجيران بيو مثلاً سريرته هوست أما هذا فيرنو بيو كوجيران أجلانتو بيو إجلس بيو ما ليس مانو مركز وكبر وأنا بحضا يا وأنا أذبح ذا أو ماشي كسر في رسابية ها وفانا صمان إلا يعرف إلا متجد ومان حدا بيه ويسان صمان ها إنتي مرك عبد ملايكرت إني بيه الهيليكرو بوريس وعبر وأنا رأي زمان نعم وهذا أو بوريس اللي فقد الماء مدلات تيمم بوريسك وحيابها بوريو ثلاثة وسدح ما أبدر الوضوء ويسوح بوريو إيه والردة ويان دين كبح إيه وتوهم الماء بيو اسم موتسينتين إن تيمم هذا أبور يستيقفك لفقد الماء بيو ويتدد فصل الذي يطهر من النجاسات ثلاثة الخمر إن إذا تخللت بنفسها وجلد الميتة إذا ضبغ ما شوح علي قليا وحيابها وحيابها نجاسين أو كده نقرأ استحاله أو ريسان يا معنى وحي هراء وحي هراء وها أيو كتجي يا وحكلو تجي يا ضارب ونغنيا استحالة بليرة أيو كشيء ولا لا الذي كي يدور ضاهر نغنيا أو من نجاساتي كم إذا نجاسينكو ثلاثة وسدح الخمر خمردي وقربه إذا تخللت مركي نقطة خل
عبيتان عادية ما كي قبل نقطة عبيتان عادية بنفسها نفس الديدة إيه وجلد الميتة وي ميتدي نافك دين تي مقار كيسي إذا ضبغ هدي لمكديه يو مكدين إيه وما شيء صار نقضي حيوان حيوان وما حي وما حي كو خمرضة نعم خمرضة من نجاسة نجاسة ما غلاف ما كجلو علماء المسلمين ولم يريد فيه نص عبينا يو أو صريحة إنه خمرضة تاني جاس يشافيه ذو حيقبا إنه تاني جاس خمرضة نعم قمرضة مركة واحد نقطة واحد لله خل نجاسي مركة مكاس وحي كبيحي نجاسو وقخل محالك وضع قمرضة باسي او جرتوالكي بي اسكجوكتي عبيتان بي نقطي عادية او وامحي سكرانكي وراركي يا باك بحي عبيتان عادية إلا قمرضة حلقة سمية ماهو تمر ايو وحيا حلقة سمية سمان مركة سكرانكي كجري او الله حرم الذي الله حرم اول محي هيد سرقان ما هو حلا سرقان وي سرقان بالله سبحانه سرقان أما ضندن هذا كارت له إلا ناس أيام ماشية بحذي أبي تاني سك عادي بينهم وعكمل ذو حيا بها كأنه باللي رهدي إقمار ذو طالب بالليل قرحة هدي لقي قادو لقي هوس هدي جوك تحوجا مدو أبي تاني عادي نقطة هدي أيه ذو ميل هوس جوكته لقي قرحنا سيسك جوكته أبي تاني عادي نقطة خل باليدا دخل كميلا ويا الله سما وجلد البيتة إذا دبغة نيف بختي مقار كيسي والله دهرنيا أو ما صار دهرنيا دي مقار كم كلا جسوب بحيو الله صوب النفق لا جسوب بحشو محاكوا ريو عرنيو ديك بكو يا سما حوجة هلي بريسة كيا سما وحاء اللي قد دهري بلا دنيا محل يرى سما ليه محل يرى مجدين بلا مجدين يا شيء مر كل بالو مجدية ما كقولك استوى بيكو مجدية شيء كل با بشيء حريف بالنا شيء كل بالو مجدية بكم حواس الدين لقى الزوليو يا وحنقول يا ظاهر نعم هو مر كشيء في وهذا الشيء أو نجاسة نقضي هذا نسكت بدله ظهاره وعلم إذا وما صار حيوانا حيوان وحنقضي سحر ميل تالي با تحري أما تحسي باكس ولا شيء سحر ذي بعين قطي أيام بنوت أيام كان مركز هذا كوسو أبابه وأسكا وأسكا ضاير وأبان زمان وما صار حيوانا وحنا ما استحالات كفر بديهن هذا ديجي أوكله أو إسكوب بدله يمني إلي مني ذا إمارة يسوى ديجي مكت أسر كذي استحالة يسوى كذي سا حنجر بنوت مركز مني وما هيسوى مني ما ضاير أسر كذي محي ديج استحالة بنوت نعم عالم دم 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 ضبيه باشان اي رضاه اكوس كير او تو مسكي نقنيو الا ان كوسره ميشان كو ودتا سيده نفك وحاشا يقا وحره وحره كلين او كو ودتا ميشاس سياسو كلي مركا باشان اي رضا ليرا ايلو اما وحا لا غرنوك كوسك اي ود اي ودتو وا ديق اروري وي مركا و دحايا مسكي وين وانا ظاهر اسق اي قلف كيسبا استحاله صبا شي ديق هاي استحاله نقدو معنا اسبدلو نغو ظاهر وين نعم يا باسا كم اذا بيه يراي او نجاسة اها او لبديه او قلتين لقارسيه فوستو صمرنا صمر نعم هكذا انت امرك وحا ليرا واشي اسبدلية ظاهر نغونية الذي يظهركي ظاهر نغونية لان نجاسات النجاسوين كي ثلاثة وسدح الخمر وخمر دي اذا تخللت مرك شراب عادية نغوتو بنفسها ذات ديدا وجلد الميتة ميتة دي مقار كيسي إذا دوبغ هدي لما قديه مركب عشر دي مركب اللي خمرضة وحي نغانا يساخل شراب عادية وإن اللي كيميكين هدي وحلو قدرو يا أولا قد يعبتين عادية مركزي إبر ويان وقطر تاكو مجر كو مجرنو وجلد الميتة وي ميتة دي مقار كيدي إذا دوبغ هدي لما قديه إيوما شي صار نغضوي حيوان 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 marka meesha istixaalad ee laga taqriijiyo boon biyaha meelaha biya ay ku yiriin oo bi kaadiye loo bedelayo biyo caadi ah ya oo la kimikeenayo meesha laga taqriijiyo ku boonta ilaa biya biya bi lama hayo muftafadalaadki bin aadamka ba markii la saxarado ama la kaadiyo way baxayaan meel ay galayaan bi wala soo filtreeyaa kaadi isaxradi wala soo cilaa bi caadi oo la cabi karo marka meelaha qaar oo ma taqaana isan ka jeey ka jir macna biilan biyana maxaa sababay بيران صمان تاسو كلا نعم والقوت تقريبا مشان
وهذه لك صاب أوجر ماشي بيلان إجت باب كلوال روضة هرقات ولا يستعمله. فصل النجاسات نجاسوينك ثلاث وسدح مقلدة نجاسة لأتكي ومخففة نجاسة لفوذي ومتوسطة نجاسة لحظة أما متوسطة من الدحي نجاسة لحظة ودحيسه مقلدة مخففة ودحيسة نجاسوينك وسدح كبيح معين سدح شيء ما كبيح سدح شيء ما كبيحيسه كوام حي مقلدة مقلدة وحلويري يكون كذا بلأتكي شيء غير نصرح إن شاء الله مخففة نجاسة لفوذي يكون كذا بالفوذي معنا متوسطة أما متوسطة مثل حاضه وده حيسة مقلدة ذي مقفذ بوده حيسة المقلدة المقلدة نجاسة لأتكي نجاسة الكلب أي نجاسة سويا هي والخنزير دو فارك نجاسة قابك الله أتكي كتابك النوكينا ونصرح إن شاء الله هاور دقين كدر إيه وفرع أحدهما متكوت فرعي مع الآخر أو مع حيوان ظاهر نعم أو مع حيوان ظاهر والمقففة مقففذي بول السبي إلمه يراك هذه سوي الذي إلماسه لم يدعم آنعن غير اللبن عن وحانهن عن قوضا ولم يبلغ آنقار الحولين لبسن آنقار شيقا نصرح إن شاء الله دب والله متوسطة أو مال متوسطة نجاسة متوسطة وحاليرة سائر النجاسات نجاسوينك انت هرت انت هرتي أي باليرة أو أنا مقلدو أم مقلدة كوا صومرني انت عنكين نجاسة مقلدة وحالة ضوافرك يأيج النجاسة وارك دونا مقلدة وحاليرة مكي لظهرنا يو أيج محل صرديا محل ظهرنا يا تضامر ماو تضامر إحداهن مصحوبة بتراب أما أولاهن مصحوبة بتراب ضفار كما الله ماذا كتاب كأنه كن دوناش دي بنك شحنا إن شاء الله مكوال لعتكي سما تضامر بالرقية نعم وأرك دونا ماش أو كتاب تؤي شروط للدنيا وعلى ماذا ضفار أحديما متكوت فرعي مع الآخر ضفار أي بقى إسكت جي واحد الآن حيون كابس براعيا حلي ونجاسه مقلد وحالا ميدا اي با وحو تغي ناف اري اه وحي دا شمر اكلاباس كي يمادو محاسن اللي اي نعوح راسينا اي قاس براسينينا اللي انقا عددو حويان الفرع يتبع اخص الاصلين في النجاسة وتحريم الذبيحة والمناكحة والاكل وعدم مسيحة الاضحية والعقيقة باليلة عدد حويا فرع وحراعة لبدا أصل كان حنب وراعة حق النجاسة حق تحريم ذبي حديث إنه تحران مناك حديثة ذنو الديسة إنه أضحي أن الوضحي سكر عقيقة ذي نعم مركا وحي كدشو حق النجاسة ذي مركا وحليه ونجاسة وحان بشيء وكيمد حيوان كظاهر كأه إيو أي قال إسكت جاي لبضع مركب من نوى في عين صمة من نوى حويه حيوك معار عصيني أكن حن وعلم إذا حاجة ذبي هذا هي مناك هذا بعلم إذا نعم مثلاً بوحي كذا شو جبر كتابي هذا دي كتابي هذا موتى أهل كتابك محل بنية إلا جورس هذا ما هو بشروط هي نين مجوز يا أبو إسكت جاي كنضبك عبدو اللي إلا جورس هذا هو حاران وحاو قور عنا وحاران صمان لكن قفتان كلو كتابي ده إلا قور سدنا والا بني بشرود وحاو قور عنا والا بني صمان المي مر كيمات نعم المي كيمات هده قبر إدلان قبر داس إلا قور سدنا وحاران محار عسيننا أخسك كنحن محار عسيننا الفرع يطبعو أخسلا سينوا أفانا صمان إلا قرصة ما بنانو نعم مناك حديث سهضو حقور عنا ما بنانو أخذ كلا العزينا وعلم إذا متكرر شيء معناه ما أكل إيه غير كذبة هذا مدن سوريه إن أكل قوي أضحي هكذا بك أضحي هذه والله مد أضحي هذا نافك الله هي ساعة أما وقلاشة وعشر دقيقة وكم رياهين عن العيب عيب
عيبته محل قوضة اللي عيبته وإلى لحق بالوق بشا باب كستيق شا باب فربضن بيق شا وعاشر ديا وعيبته على وامانا قص اللحمة نيف حبن أو كم غيه هي حبن أو كم غيه لقومة وضحية سكره نعم حديث بقصة روري عيبها متقن شقي غيبة كميدة حقيقتنا وقياسا باب كان بيسوق ليسا نيف كور أمريكا نيف كاس يا نيف كري او حبنيسه تام او يهي با وها كا دشه نيف كري نيف كا marka waxa midabku waxa raacsiya ya kan nuqsaad ay ku jirto midka macnaha oo aan lagu udhi asalka ila asalkiisa midaba la diido magta kasbu dilik soo marka taas marka waa sharax masayisha marka si guud xogaa aniga ila sharay laakiin baa qaadan qaadaad u dhareeyaan al farciyad baa waa qasalaseen waxa la mid ah wal muqaffafatu nijaasadii muqaffafadeed waa maxay Paulus ilmihi yara oo kaadiyay أو وحا شردية مركة إلمها غير اللبني عانا وحا نهين وإنو سنقوذن هدو لك إلمه عنا أو عنا عنا هدو عنا داري ديسي وقات كانيسا وفاني سوان داري ديسي حقا مالا ميدهان دهارة فضمال نهاية وحاك الله شردية لبسنا وإنو سنقارن نعم حديث باكو صارو لي مسألة ده شيئي وي مركة وقات تقريبا ميا مسألة تحديد غلاف بين الفقهاء الشافعية حيون كذا شيء قانو كن دونه وعكروا أدنى نجاسة متوسطة ومحي الله بدأ عن غيب وحيك الصهارة محلنا ونجاسة وده حيسه الله بدأ غيب متوسطة ليه حي هذا أمرك الله شرح أمرك النجاسة نجاسة وحال ليه هذا وحي وح الله عليه حق شرعي وحال ليه مستقدر يمنع صحة الصلاة حيث لا مرخصة وشيء أو الحميستو ديدا يا صلاة إني أنصحه حيث لا مرخصة وحرق سيادة سجن أو كوب النيو محابة حيث لا مرخصة حدا بيويسو عيدنا آويسو بيويسو مثلن بركة كنا ونجس وسكتو كنيسة مركز فأنا سمع هاتو كنيسة حيث لا مرخصة بكو بحد مركب حالي قاعدة حوي أو علماء إدهان كل نجاسة مركب حالي كل نجاسة حرام وليس كل حرام نجسة حالينا نجاسة كستوى حرام بالير لكن حرام كس نجاسة ما وبحالك هذا فيري قلت كلو يقان حشيشك حشيشك بحالك لينا وحرام صمان حرام وي لكن إنا تابط بوضة إنا ساو ساو تابط يا إنا تابط بوضة نجاسة ما وفانا صمان نعم وعلى ماذا عن نوفت وكان عن نوفت عن نوف الوجود في أو مرضى كعها الله وذي نجاسمية ما هن وعلى ماذا مني ذي نجاس ما صمن حتى كوا الله وذو حدنا مع ذلك إن لا يست معناه وحرام لكن عن نوف إن العرو حرام ويسمه قف عن نوفت سكذا معناه قف كنا ميت ميت سريعة هذا ما هن حرام وين لكن نجاس ما حتى كوا الله صمن marka haram kasta nijaas baan waxba laga soo reebay laakiin midas mid dhex mareysa ninkii naagta taas kuma jirto taas kuma jirto haram aan taas ogaayaan wada maarad taas kuma jirto al muqalladatu nijaasa muqallada نجاسة الكلب ايجي نجاسة ديسي وي ايه والخنزير دوفارك نجاسة ديسي ايه فرع احديهما متكود وحكي مادو مع الاخرين كان لابدو داس كتاكي اما مع حيوان ظاهر والله مقاففته نجاسة دي لفوضي بول السبي المي يراك هذي ديسي وي الذي الماسو لم يدعم انقوضا غير اللبني عانا وحانهين ولم يبلغ انقارن الحولين لبصنا والله متوسطة نجاسة متوسطة نوامحي سعر نجاسات نجاسة ديك انت عرتي وين حذون كذا مركع عرق برينا إن شاء الله فصل المقلدة نجاسة ذي الأتكي تظهر ويداه النغطة بسبع غزلات قصلات تضوم مرقدود بعد إزالة عينها عين تيدا مركي لزولي كذب إحداهن مدودنا بتراب أي تاي عيد نجاسة مقلدة وحال قرد دهيريا تضمر الله تضمر سبع مرات
وقرباد بعد إزالة عينها عند هذا مركي اللزولية كذب. نعم بعد إزالة عينها وعسيدة متقانا عبدا قار كم إذا إقوان شايف سيدة راجحة سيدة راجحة عينتا وحال قدر ياتش ضبضا قول كان ميشان ضعيف واي حاجة مذهبك حاجة مذهبك بتضعيف بعد إزالة عينها تضبضا مرميت كم إذا عينتا ومح عينتا وحال قوضا أي قاني وحي إن جابكو ميشا أوها اللي شايقي وحو لي مذهب بولوجي ذا معنا عينتا ومكت ما تضبضا سمار هدي اللي قدقو هدي ميت كم إذا يكون بحضو عينتي رقويا رفعنا زمان بك قول كان واحد ضعيف بعد إزالة عينها وحلقوا دراي مدود عيد إحداهن بتراب سيدكو سعرورت رواتك قار كم إذا نبس عصا فري إحداهن وعصارورت أولاهن كو وعصارورت صابعة خلاف بين الروايات نعم أن نجاسة مركع عمرك مو يوم إلا في يوحى شرطية مركي اللي هي نج أيجا أيها قفك النجاسين يوحى شرطية إلا بدي نمتكين أقويه أيجا وإنه أقويه هاي أما قفك عادية قفك لط وطبعًا أيجا لكن ده لبا لبش شيء أو قلن اسمه نجاسين لبش شيء قلن اسمه نجاسين تامرك وشرطي وعقله مركا لبش شيء في عيد قوان أما أفكا وطبط أبن حبنه سحبين كمدا يا مرها دي ماشي قيان لبدينا أوقفكين متكين أغنية معنا يا تضوى مرأة يا لدغة يا إحداهن بتراب أفعنا زمان لكن قولك الراجحة والذي رجحه النووي رحمه الله واختاره رحمه الله تعالى حق دليلك وحبويا نجاسس أفك بكوتا يقوني حق دليلك إلا حدك محوا إذا ولغ الكلب إذا ولغ الكلب فينا يا حدكم أفك أيوه كويا يقوني حق دليلك أفنى زمان نعم وعلم إذا حق شافعية ذا ضوفارك ضوفارك نجاسة أيجي أوكلويا لأنه حليه وكويها ضوفارك وكويها بإذن لكن حق دليلك والذي اختاره النووي أيضا صاحب المناج حق دليلك حويا إنه سلم إذا هين أيجي